Pêşî bi xêr hatina we dikin. Em dibêjin ev mafê didê her kesî, her jinekî ku kulê dilê xwe, êşa dilê xwe ji ber êrîşê tirko ku ser va dayîka, ser va ciwana, ser va xortê ku zarokê wa sêwî dimînin ji xwe em şermezar dikin. Em dibêjine her kesî, her dayîkek bê, her mafekî mirova bê, her Kesê ku xwedî ûjdan û damîr bê bi wacibê xwe rabin. Ji ber ku dewleta tirko zalim e. Ne tiştekî me xortê me nehiştîn, bavê zarokê me temam sêwî, zarokê me sêwî hiştên. Em dibêjine her kesî li wê wacibê. Em jî dibêjin heta nuqtek ji xwîna me heye. Em dev ji erda xwe, axa xwe, dev serokê xwe, dev şehîdê xwe ji xwe em naberdin. Em ê heta êvara li kolana bin. Em ê karê xwe kin. Em ê saziyê xwe birêve bin. Em ê welatê xwe birêve bin. Em dibêjine Tirko, em ji te natirsin. Heta ku tu çi bikê ji me, em ji xaniyê xwe û malê xwe dernakevin. Tu êrîşî gundê me dikê, tu hero qetil'ama çêdikê, tu hero xortê me dikujê. Em dibêjine te em qebûl nakin. Heta nuqtek ji xwîna me heye em ê ser erda xwe û ser şehîdê xwe bin, dev şehîdê xwe, serokê xwe naberdin heta nuqtek ji xwîna me heye. عبير علي من مؤتمر الإسلام الديمقراطي نحن ندين الهجمات التركية التي يقوم فيها أردوغان ضد شعبنا المقاوم. أردوغان يلي عم يدين الهجمات الإسرائيلية ضد الشعب الفلسطيني، يلي عم يحكي إنه الشعب الإسرائيلي عم يقتل الأطفال بوحشية. نحن نقول له إنه هو شو عم يساوي بشعبنا؟ ما هو كمان عم يقتل شعبنا هون بوحشية، عم يقتل شبابنا، عم يستهدف قادتنا. نحن كشعب مقاوم نحن نستمد قوتنا من عزلة القائد يلي ضل 25 سنة، ورغم كل هالشي هو عم يتحمل كل شي كرمالنا، كرمال يوصل لنا الحرية يلي احنا بدنا اياها. نحن رح نكون مقاومين مثل مقاومة القائد، ما رح نستسلم أبدا، رح نوقف بوجه الطاغية أردوغان ونقول له إنه نوصل له صوتنا بأعلى صوت، إنه إحنا بوجهك أنت شو ما سويت، شو ما استهدفت من شبابنا، من أطفالنا، من قادتنا، نحن بوجهك وما رح نستسلم بالمرة. نحن أنت كل ما عم تقوم بهجمات أكثر وأكثر إحنا رح نكون أقوى وأقوى، ما رح تكسرنا بالمرة، لأنه إحنا شعب ما ينكسر. وإن شاء الله يا رب الحرية لقائدنا والحرية لشعبنا. جنك جباجاري تربسبي و الشري أردوغان سرباجاري يعني سر جاواي كردستاني لعنت كم راستي أردوغان دماد بيجي إسرائيل تحقي فلسطيني ضد غلطي وزاروقات كوجي أو جي نفسها في يعني تشتيت كررين لسر جاواي كردستاني و يعني تشي استهدافت كي قيادية استهدافت كي الشعب استهدافت كي مدنية استهدافت كي زاروكا أكتري وزاروكو جنا يعني تسن بوا زاروكا بيدي بمينن بيدا بباف دمينن وتعفيجي سر أبوريا فيدي يعني آفو كهربي وسر فيدي قوت السر شعب قوت تكي ما يعني أبقى هدفينا كي إنه الشعب دفج عرداخ وبقري وباز بدي بس برنا فكري تدربع الشعب دفج أخاخو نابردي ومسر أخاخو وسر دفج ولاتي خو نابردن.